مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سوما ڇٽو موجب سنڌ جي نالي واري آرٽسٽ ۽ ملهه پهلوان حاجي رياض خان ٻاٽي جي چاليهي جي موقعي تي سندس پٽن حب علي، مهر علي، نور علي ٻاٽي ۽ ڀاء ڪريم بلوچ سهراب ٻاٽي جي طرفان ايصال ثواب لاء مجلس عزا امام بارگاهه سيد علو شاهه ڳوٺ لال ٻاٽي ۾ ٿي گذري. جنهن ۾ علائقي جي معززين، سياسي، سماجي، ادبي، علمي شخصيتن ۽ سندس چاهيندڙ جن ۾ پنجاب صوبي مان غضنفر حسين ٻاٽي، مولوي قمبر عباس نقوي، سيد علي محمد شاهه، عبدالرزاق علي رضا ٻاٽي، ڌڻي بخش سيال، مصطفيٰ جبار زرداري، استاد گل محمد زوار، علي نواز حاڪم پليجو، امداد علي شاهه بخاري، محمد امير پهوڙ، احمد خان جسڪاڻي، حاجن پڃارو، ڊاڪٽر جيارام گلاب، محرم سيهڙ، ساجد نور پهوڙ ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. انهي موقعي تي سنڌ جي ناليواري قصيدي خوان ابرار حيدر آف حيدرآباد قصيده خواني ڪئي. آخر ۾ دعا ۽ نياز تقسيم ڪيو ويو.